يبا؟ شو السالفة يبا؟ وصلك مرحلة ما تدخلني. ايش فيك يبا؟ ايش فيك؟ ايش فيك؟ اقول له باخش، يقول لي قريب ما شيخك. انا قريب؟ ما حبيبي الله يعافيك، انت ايش تبي؟ امر، شو اللي بغيت انت؟ ابي ابي اخش. وين تخش؟ اخش يمكم حبيبي. ما المزرعة خاصة دي يبا، مو حديقة عامة دي، مزرعة خاصة دي. وصلك المرحلة إيه؟ انك تتحاسني انا ما تدخلني. ايه حبيبي، غير مرغوب فيك. ساعة شافني قال لي هذا مقود اللي مستحي. دقيقة دقيقة، وين بتروح؟ وين بتروح؟ بروح هناك. يا حبيبي الله يعافيك يا اخ محمد. ايه انت واحد يعني ونعم فيك وذا، بس غير مرغوب فيك، ما نبيك، لا تجي الله يعافيك. اقول لك بك على عقول تغب على بدنك ورا. شو يا يا عشان ابو خلف، عشان ابو خلف بس هالمرة، عشان ما يستحي انا وجهي ورا. يا بس اليوم، بس اليوم، بس اليوم عشان ابو خلف. يوم ثاني ما يوم ثاني لا تجي. يوم ثاني هذا الرجال مو مزيف. اي اليوم بس اليوم، ها ان شاء الله ان شاء الله ان شاء الله، عشان ابو خلف بس، عشان ابو خلف بس. العب عادل. يلا يلا. ايش فيك؟ جايين نسولف، مو جايين نلعب. ايش فيك؟ فيك انت؟ جايين نلعب. قاعدين نلعب، قاعد مستانسين. ايش فيك يبا؟ ها؟ ايش فيك؟ انا بسولف لهم باللعب. سولف يبا، سولف سولف، هم قاعدين يلعبون، ايش دخلك؟ دخل ما جاك حق سوالف، ما جاك حق لعب. الله الادب صيد. وتحط قانون بعد. ليش تخرب اللعب بكيفك؟ تبي شو شايف؟ ليش ليش تجيبونه ذا؟ ليش تجيبونه ذا؟ ليش تجيبونه؟ الحالة جا، الحالة جا. الحين انت باخر مرة زعلان وطالع وقايل ما راح تجي مرة ثانية، شو اللي خلاك تجي؟ بدوي قال لي بدويش انت قايل له يجي؟ اي زين زين، اي زين. وذا جوابك، وذا جوابك، انت تخرب علينا اللعب، احنا مستانسين ومتعين خير، ولا وانا بفوز عليهم. شوف ابو ابراهيم، خلي محترمك انك كبير العود. خلاص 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 خلاص. يلا يا شباب، شباب مشينا الله يعافيكم. يلا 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 مشينا، يلا وشفت والله الواحد تعدى والله العقول يشتغل. مشينا مشينا يا شباب، يلا يا يلا يا شباب، يلا الوقت تاخر يا شباب، الوقت تاخر يا شباب، الوقت جاي متاخر انت، جاي متاخر. امشي، تاخر الوقت، تاخر الوقت. شلون بنمشي؟ تاخر الوقت. شوي بعدين تمشي. طيب ايش تبي نقعد شو نسوي؟ نسولف. يلا يلا قعدوا يا شباب، قعدوا. عطنا سالفة اشوف. يلا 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 عطنا سالفة. خلوه يسولف، خلنا نشوف رجال بيسولف، خليه يسولف. يلا شوفوا تبون اسلمكم ليش انا اخاف من القطاوه؟ تخاف من القطاوه؟ ليش؟ ليش تخاف من القطاوه؟ يلا عطنا عطنا. انا مرة من الايام ايه كنت انا في بيت اهلي. بيت اهلك. ايه، وقلت للوالده انا بنام. حلو. قالت لي الوالدة خلاص حرقت. يلا مشينا. يلا ما كملت باقي. شو السالفة ذي الدايخه؟ ايه ابي اعلمكم زبدة الموضوع. عطنا زبدة الموضوع. زبدة الموضوع ان انا خليتي في البيت. محمد عالجنك، انا بروح عندي شغل شوي. ابو ابراهيم خلي بحترمك احتلك. اي اقعد اقعد. ايش فيك؟ ايش فيك على ابو دويش؟ فيك تطق. ايش فيك؟ اسمع السوالف اول شيء بعدين قول قول فيه. يلا كمل كمل. انزين. ايه ولا شوي طلعت من بيت اهالي. حلو. طلعت من بيت اهالي. ايه وكان وقت ظلام ما في احد بيت اهالي. ايه صب له شاي، صب له شاي، صب له شاي، صب شاي، صب له شاي، صب له شاي. ايه ولا طلعت شوي خطوتين ولا شوي اشوف قطوتين. حلو. تخيلوا شو يسوون هالقطوتين؟ ايه قاعدين يسلفون. حلو. شو يسولفون فيه القطوتين؟ ايه يسلفون، اسمع سوالف. ايه ولا اشوفهم يلتفتون لي يقول لي نعم كتابي. حلو. قطوتين. قطوتين. واقول لك خلاص انا ادور ثاني ما ادري وين. حلو. سالفة سام سام. حلو. واقول لكم، واقول لكم السالفة عط- عط- عط. واروح لكم البيت. تقهوى تقهوى تقهوى. ابي اعلمك السالفة. إيه، تقهوى، تقهوى. واروح لكم البيت. تقهوى تقهوى، خلنا اشربك انا بنفسي. ايش فيه؟ ايش فيه؟ ايش فيه؟ متأكد انت اللي سويتوها عدله؟ متأكد وصلت لمرحلة انك تعطوني شيء ماي بارد؟ شنو شاي بار؟ ترى على يوم اللي عندكم يا الخمة. وين بتروح؟ تعال وين بتروح حمودي؟ يا ودي ما قعد. ما كملت انا القصة. بالعمد كوكبوني زي كذا عشان ما اقعد. لا لا، مستمتعين، كمل القصة. وين بتروح؟ بروح عند الصيف احسن من وين بتروح؟ تعال كمل القصة يا حمودي، كمل القصة. افا افا، عسى ما زعلت، بس عسى ما زعلت. مين قال لك ازعل؟ إيه. مين قال لك انا ازعل؟ إيه. انا مبطيت يا لك يا مجي. بسم الله عليك، بسم الله عليك، بسم الله عليك. كان زين انك تنبط، كان زين انك تنبط، تخفف شوي من هالشحوم. تعال تعال حمودي، وين بتروح؟ تعال تعال عاد، والله نضحك وياك يا حمودي. أيوة، تعطوني وصلك مرحلة تعطوني شاي مغ خلاص بارد. اخر الجلسة الشاي بارد، ما جاي شاي بارد. كان قلت انك تبي شاي حار سخناه. ايه عندك بارد. احنا متعودين نشرب الشاي. لا ويا مرحبا، هلا بالغالي، تو ما نور. انت حاجات. كافي داني اليوم منور. الله يسعدك. تعال يا بعد عمري، تعال اليوم انت تدلل اليوم. النبي لك انت تمشي زعلان، ما عاش من يزعلك يا حمودي. الله انت شوف. حضرتك. تبي نجلس في الجلسة الجميلة ذي اي انا ولا داخل؟ وديك داخل؟ ودي مثلث. مثلث داخل. حي حياك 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 يا حمودي. يا هلا يا هلا يا هلا يا هلا يا هلا بحمودي، هلا بعد عمري. هذا حلاوتك. ايه تامر تامر امر يا حبيبي، تامر امر، عيوني لك. تفضل تفضل، حياك حياك اخوي محمد. يا هلا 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 يا هلا. ها جاهزة المنتجات؟ كل شيء جاهز؟ ها ما شاء الله تبارك الرحمن. وين الرافايلو؟ خالصة. ها الرافايلو يا جماعة الخير، لما أقول عنها منتج من أقوى المنتجات اللي نزلت في داني، والله يا جماعة الخير يوميا لازم تنفذ الكمية، كل ما يسوون منها ويصنعون منها تنفذ. ما شاء الله تبارك الله. يلا يلا يلا، جيب جيب المنتجات، جيبها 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 جيبها. ما شاء الله تبارك الرحمن، تبارك الرحمن. يلا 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 يلا. اليوم يا جماعة الخير الضيافة لعيون الشيخ محمد. والله يستاهل حمودي، حمودي يستاهل. عطها عطها بعد واحدة ضحكة. اسمع، وقبل لا تمشي بعطيك منتجات حق البيت، حق المدام، كيكة وشغلات، بس عطنا الضحكة. يلا يلا جيب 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 جيب. ما شاء الله تبارك الرحمن، تبارك الرحمن. هذا طبعا يا جماعة الخير موهيتو جديد، هذا رمان صح؟ إيه؟ هذا موهيتو جديد رمان، وهذا الريمكس. حمودي تبي حامض ولا ابي حلو زي حلو؟ خلاص الريمكس يا شباب اللي يحب الحموضة. حمودي انا مشروبي المفضل ال passion fruit. افتح بشربك ال passion fruit، بس انا على ترتيبي يا حمودي بدون غطا. يعني على طول، على طول، سم. سم على طول، لا تجامل، روح روح. اي اي يلا يلا. مرة واحدة، وده وده. اي اسألك بالله كيف يا حمودي؟ ها؟ لا والله حلو. ها والله حلو. شنو دي؟ passion fruit ذا. والله حلو. passion fruit لعيونك يا قلبي. والله لذيذ. حبيبي عليك بالعافية، عليك بالعافية يا شباب. شباب ايش فيكم مستحين؟ بدويش الماتشا. ايه الماتشا. يلا نقول بسم الله، نشوف اليوم ايش بيضيفونا الجماعة. هذه كيكة الشوكولاتة. وهذا السنابل. وهذه والله ما اعرف اسمها هذه يا جماعة الخير الحين. pecan، دي كيكة ال pecan. وهذا اقوى سينابون فيك العالم. وهذه كيكة السنيكرز. يا مصطفى، هلا حبي. عندي لك بعد انشودة حق. اصبر اصبر اصبر، خلنا اضيفكم الحين الضيافة الطيبة لعيون محمد. تعال خلنا نشوف، خلنا نشوف هنا. يلا يلا. السنيكرز. ايه هذه كيكة العسل. وين ال pistachio؟ وهذه ال pistachio الفنانة الفاتنه. يم يم يم. وهذه كيكة التمر. وهذه ايش؟ إيه، ها؟ هذا سمسم محمد. هذول ثنتين زي بعض؟ كيكة تمر ثنتين. طيب الخلية ما في خلية؟ جيبوا الخلية، جيبوها. السنيكرز يا لذيذ. ها كيف؟ حمودي. إيه. حمودي إيه. بعطيك ال pistachio. لا لا لا، ما يحتاج، عندي انا بشيل اخاف. ادري انك بتاخذ وياك، ما عليك ما عليك، اكل هنا واخذ وياك اللي تبيه بعد عمري. الله يسعدك. افتح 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 افتح. الله الله الله. رايك ابو؟ ها شو يقول بدويش؟ والله يخوص السنابون. ايه إيه. ما شاء الله تبارك الرحمن. هذا طبعا ايس كريم passion fruit. يا جماعة الخير في داني متميزين ولله الحمد، انه عندنا شيف فنان، شيف احترافي، وعندنا مكان شوفة عينكم، جلسات جميلة من أجمل الكافيهات في المنطقة ما شاء الله تبارك الله. إضافة إلى ذلك الأسعار. الخير أنا شبه يوميا أمر الكافي، الله يشهد، أمر آخذ آيس كريم التوت وأمشي. ليش؟ في لذعة حموضة تعجبني، والله تعجبني يا جماعة الخير. ما شاء الله تبارك الرحمن، تبارك الرحمن، ما شاء الله تبارك الرحمن. ها حمودي، انا بجرب يا جماعة الخير موهيتو الرمان. امسك افتح. ها كيف ال passion fruit؟ رهيبة والله. ما شاء الله تبارك الله، هذا موهيتو الرمان. ايش تمدح شو تخلي والله. ها اي والله ايش تمدح شو تخلي. الحمد لله. والله كل طبق يفوز على الثاني. الحمد لله الحمد لله. هذا يا جماعة الخير أبو يوسف جنني على كيكة الرافايلو. يوميا يمر ياخذها يوديها معاه العمل، يخلي زملائه في العمل ياكلون منها، وتجينا زباين عن طريق زملائه في العمل. الله يا جماعة الخير. خلية النحل اسمع اسمع. بالجبنة يا أبو دويش. الخلية بالجبنة، الخلية بالجبنة يا أبو دويش. شوف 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 شوف. أي يا سلام. شوف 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 حشوة الجبنة، شوف ما شاء الله تبارك الرحمن. قرب هنا. طراوة يا جماعة الخير، الخلية فيها كمية طراوة ما شاء الله تبارك الرحمن. تعالوا جربوها. ها شو French toast، French toast الكندر ذا، عليك بالعافية. كافي داني، كافي داني، يوديك عالم ثاني. داني. كافي داني، كافي داني. يوديك عالم ثاني. داني. كافي داني، كافي داني. يوديك عالم ثاني. داني. كافي داني. حبيبي جهز القهوة. طبعا يا جماعة الخير قهوة اليوم مجانا، تاخذ الحالة تحصل على قهوة اليوم مجانا. والله راقلي الرمان يا جماعة الخير، شكله بيكون صديقي، صديقي القادم. يسرسح خفيف خفيف. بعض المشروبات ثقيلة يا جماعة الخير، هذا المشروب الرمان خفيف.